توں پہلے تاں سارے ملتان والیاں کوں لو you تھی ڳیا جیڑھے ساݙی ویڈیو ݙیکھن۔ تاں اڄ حق بݨدے ویڈیو کوں شیئر کرن، لائک کرن۔ کم شم اساں بورڈ والا سارا مکا کے ہݨ اساں آ ڳئے قلعے دے دربار دے۔ ملتان دا ٻہوں سوہݨا سب توں اخیر ویو جیڑھا ہوسی او ہݨ ہوسی۔ تو نال نال راہوݨے، بعد کیمرہ مین ݙکھیسی دربار۔ ٻاہروں تے سٹینڈ تے موٹر سائیکل اساں لا ݙتی سٹینڈ تے۔ ہݨ ڄلدے پئے ہیں سدھا اور سدھا قلعے دے اتے۔ دوستو، اساں پہنچدے پئے ہیں اس ٹائم قلعے دے اتے۔ تے اے جیڑھی چڑھائی ہے نا، تہاکوں پتہ ہے، اے تاں ول میرے کولوں اونویں چڑھائی جیڑھا نا بہت زیادہ ہے۔ میرا برا حال ہے بھیا، میرے کوں جیڑھا نا کافی پہلے گھما پھرا کے تے ہݨ اتھاں میکوں گھن آئے۔ تے میرا ہݨ برا حال تھیندا پئے، ایندے کولوں پچھدے ہیں، میاں مہربانی کر کنجا اتے جلدی گھن جو۔ دوستو، فرسٹ آف آل اساں ویندے پئے ہیں سدھا قلعے دے اتے، ڄلدے تاریخی چیزاں تہاکوں ݙکھیندے ہیں۔ کیویں بھیا؟ ہاں، بالکل۔ ایویں ڳالھ ہے کہ نہیں؟ تاریخی چیزاں ڄلدے دوستاں نال شیئر کریسوں۔ اڄ عوام ہر پاسے، اڄ ٻہوں زیادہ رش ہے۔ Welcome back دوستو، آ چکے ہیں اساں اندر۔ سب توں پہلے تہاکوں اے ݙکھیندے ہیں، اے کیڑھیاں چیزاں ہن بھیا؟ اے کوئی پراݨے ویلے دے ہن۔ ہیلو مسٹر، کبڑی چ نہ پوے والے۔ ہیں؟ ہیں؟ او میں کبڑی چ نہ پوے والے۔ انعام ݙیسوں، کیوں نہ ݙیسوں یار۔ کیمرے سامݨے نہیں ٻولے۔ ہاں۔ او تاں میں آہدا پیا نا، اے بھائی جان ہوری ٻیٹھن تے۔ اچھا دوستو، اے پراݨے ویلے دا کھوہ دا سٹیچو ہے۔ اے سی پراݨے ویلے دا کنیاں پن اتھاں کن۔ اے تاں تہاکوں میں فرسٹ آف آل پہلے وی ݙکھا ڳیا، مزید وی تساں ݙیکھ سڳدے وے۔ اے میں تہاکوں پراݨے وقتاں دیاں چیزاں ݙکھاواں۔ اے قدیمی قاضی کی عدالت اور ایندے بعد دربار شریف حضرت بہاؤالدین زکریا، اوندے بعد ملتان قلعہ پر حملہ کا مناظر جیڑھا ہے، اوندے بعد اے ساریاں تاریخی چیزاں میں تہاکوں ݙکھاواں۔ اے جی گورنر ایسٹ انڈیا کمپنی دا کوئی چیز ہے۔ ایندے بعد اندر ڄلدے ہیں، اندر طرف ویو تہاکوں ݙکھاواں۔ اے سی پراݨے ویلے دے جیڑھے ہن، تاریخ ملتان کے نامور مسلم پہلوان۔ تے اے چیزاں ساریاں۔ بھیا یار، کوئی توں وی ݙس یار، انہاں کوں، اپݨے ویوراں کوں، ہیں؟ کوئی چیزاں دے بارے اپݨے ویوراں کوں توں وی ݙس ودا نال نال۔ اے پراݨے ویلے دی کوئی سائیکل کھڑی ہے تھئی۔ سائیکل اندر بند کھڑی ہے، نہ تاں میں ایکوں چلا ہی نہ، اے ڳالھ کائنا ہئی۔ اے پتہ نہیں کیڑھی سائیکل؟ ہاں۔ اے ریسنگ والی۔ اے ریسنگ والی سائیکل ہے، واقعی ڳالھ ہے۔ ہݨ میں ولاگ جیویں بݨینا، حق بݨدا ہے، سائیکل میکوں ݙے ݙیویں۔ کیویں؟ اے او چیز ہے، تہاکوں میں سݨنا ہے، قومی کھلاڑی ہے ثاقب رحمان، ٹھیک ہے؟ جی، تے قومی۔ ملتان سے مدینہ منور تشریف، مکہ مدینہ منورہ تشریف۔ اے سائیکل تے ہی، سائیکل تے۔ تے۔ ماشاءاللہ، سبحان اللہ، چلو اے اچھی ڳالھ ہے۔ 5600 کلومیٹر۔ 5600 کلومیٹر۔ چلو اے وی ٻہوں وݙی اعزاز دی ڳالھ ہے، اے وی اڄ آپاں ݙیکھی تے باقی کے2 دے پہاڑ دی تصویر ہے سامݨے کھڑی ہے۔ اے ہیندے اتے وی کے2 پہاڑی تے وی ڳیا ہئی بندہ۔ کے2 پہاڑی تے ڳیا ہئی، اے وی اچھی ڳالھ ہے۔ 19000 19000 فٹ بلندی تے۔ ہݨ ایندے بعد ڄلدے ہیں اپر فلور دے اتاں کوں، اتھوں دا ڄلدے ریویو ݙینے ہیں۔ ایہو جئی ویڈیو تساں پہلے شاید ہی میری ݙٹھی ہوسی، لیکن اڄ پہلی دفعہ میں ملتان اتنے کانفیڈنٹ نال، تھوڑا جیہا کانفیڈنٹ میرا ودھی ودے منتظر، کیونکہ میرا ساتھ ݙتی ودے تے اڄ اساں آئے ودے ہیں ملتان تے۔ اچھا دوستو، بھئی ہک مزے دی ڳالھ اے ہے، او میں تہاکوں حالی ݙسیندا نہیں، اینڈ ݙسیساں۔ میرے نال اڄ جیڑھی تھئی ہے نا، او میکوں پتہ ہے، بھائی کوں پتہ ہے، بھئی ایویں ڳالھ ہے کہ نہیں؟ میرے کو پتہ لڳ ڳئی پہلے ہی۔ میں تہاکوں اینڈ ݙسیساں، حالی میرا اے ساہ حالی اوکھا ہے میرا۔ اے سئیں اتھاں عوام اپݨے پکچر شکچر بݨویندی کڈھویندی کھڑی ہے، کیونکہ عوام تے ہک یادگیری ہوندی ہے، ایں واسطے تھوڑا جیہاں اپݨے پکچر بݨویندے پن تے بھیا وی بݨویندا پئے نال، اساں وی چلو بݨوا گھنے آئے ہک۔ قلعے دا ہے اپر فلور۔ اساں بالکل آخری منزل تے آئے ودے ہیں۔ ملتان دا تہاکوں گھنٹہ گھر چیک کرواواں، ماشاءاللہ کرواواں ہک دفعہ۔ 1، 2، 3، گو۔ اے جناب ملتان دیاں رونقاں چیک کرو۔ بھیا کیسا؟ سامݨے تلے کبوتر وی کھڑن۔ تے اے جناب ملتان دیاں رونقاں، میں تہاکوں تھوڑا جیہا زوم کر تے ݙکھاواں۔ چیک کرو، لیول چیک کرو، اتنا رش اور گݙیاں ہر پاسے۔ اے جناب ساݙا سوہݨا ملتان۔ تے سب توں پہلے تاں سارے ملتان والیاں کوں لو you تھی ڳیا جیڑھے ساݙی ویڈیو ݙیکھن۔ تاں اڄ حق بݨدے ویڈیو کوں شیئر کرن، لائک کرن، زیادہ سے زیادہ ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب کرن۔ اے میں تہاکوں ملتان دیاں رونقاں ݙکھا کے تے ایندے بعد چلدے ہیں واپس تلے۔ اچھا بھئی دوستو، کافی دیر اتھاں تصویراں بݨاوݨ دے بعد اساں ہݨ ویندے پئے ہیں تلے۔ تلے دا ماحول تہاکوں ݙکھیندے ہیں۔ سامݨے دربار وی تہاکوں پہلے ݙکھا کے نا، پہلے وی تساں ݙٹھی تے ہے، لیکن ہݨ ول زوم کر تہاکوں ݙکھاواں۔ اے سئیں دربار عالیہ سامݨے۔ تے ہݨ چلدے ہیں واپس۔ تلے the view تہاکوں ݙکھیندے ہیں۔ تے ٻہوں ہی سوہݨا ملتان ماشاءاللہ اڄ دا ایویں لہلہاندا کھڑے۔ اتوں the view تہاکوں، ملتان the view, خوبصورت منظر تہاکوں ݙکھا کے تے رستے وچ ویندا پیاں، میکوں ہک چیز نظر آئی ہے۔ اے چیز میں ہک دوست نال شیئر کر گھناں۔ اے سئیں پراݨے ویلے دا، جیڑھے پراݨے ویلے دا دور ہوندا ہے ماشاءاللہ۔ پر دور اوہو چنڳا ہے یا اڄ والا چنڳا ہے، باقی تساں کمنٹ ݙسیسو کہ اے کیسا خوبصورت دور ہے، او وی تے اڄ والا وی خوبصورت ہے۔ مزید ڄلدے ہیں ہݨ تلے، تہاکوں باقی ملتان the view وی انشاءاللہ ویو ݙکھیسوں، خوبصورت ویو۔ بھیا کیونکہ تلے چلا ڳئے، میکوں کلہا چھوڑ کے۔ بھائی جان، مرضی ہے یار، تساں ساکوں کلہا چھوڑ کے تساں میں ویندے پئے۔ اچھا۔ چلو ٹھیک ہے، چلو، چلو، چلدے ہیں ہݨ واپس۔ آ ڳئے ہیں اساں ݙوجھے فلور دے اُتے، تے ݙوجھے فلور تے تہاکوں زیارتاں کراواں۔ اے سئیں ملتان دا پورا نقشہ۔ گھنٹہ گھر، اے سئیں گھنٹہ گھر ہے۔ اے اوندا پورا چوک، گݙیاں شݙیاں لڳیاں پن، موٹر سائیکلاں۔ اے کیا لکھیا پئے بھیا؟ اے کیسے دما دما۔ ہیں؟ دما دما۔ اچھا، چلو، ݙیکھݨ والے آپ ساکوں ݙسا ݙیسن بھئی کیڑھی چیز ہے۔ باقی یعنی کہ پورا ملتان دا ہک سٹیچو بݨیا پئے، پورا نقشہ بݨیا پئے۔ نقش اول نمائشی قلعہ کہنہ قاسم باغ ملتان۔ اے سئیں دربار عالیہ۔ ماشاءاللہ خوبصورت مناظر۔ ایندے بعد ڄلدے ہیں ٻاہر۔ ٻاہر تہاکوں نقشہ ݙکھیساں، اسلامی جمہوریہ پاکستان کا سرکاری نقشہ۔ تے بھیا صاحب اتھاں کھڑے ہن، اندرون شہر ملتان کی منظر کشی۔ اور اے میں ہݨ تہاکوں ٻاہر the view ݙیواں، اتھوں کتنا ملتان خوبصورت لڳدا پئے۔ ماشاءاللہ، سبحان اللہ سئیں۔ تے ڄلدے ہݨ اوندے کولوں اتلے فلور تے، ول تہاکوں ملتان دا نقشہ مزید ݙکھیساں۔ اچھا دوستو، اساں تلے آئے ودے ہاسے، مزید ہک چیز راہندی پئی، او وی تہاݙے نال شیئر کر گھنوں۔ اے سئیں ملتان دا ٻہوں ہی خوبصورت ہارس، پراݨے ویلے دا۔ اے انہاں اتھاں کن سٹیچو بݨا تے کھڑا ݙتے۔ کیڑھی چیز؟ مثلاً نور محل ہے، خدا نواب صادق نے تعمیر کروایا۔ ایندی تاریخ یاد آپاں ݙیکھوں، اساں ایندی تاریخ ݙٹھی کائنی، ہسٹری ݙیکھوں۔ اے ہے بیل بیل۔ بہرحال اے سٹیچو زبردست اور خوبصورت مناظر۔ نہیں، اے پراݨا کلچر پہلے دور دے وچ اتھاں کے ملتان دے وچ سب توں پہلے ٹانگے چلدے ہن، ہݨ وی او ہن۔ اچھا بھئی، ملتان دی اے واحد جگہ ہے جتھاں ہر ویلے رش ہی رش رہندے۔ ایویں بھئی، ایویں ڳالھ ہے کہ نہیں؟ اتھاں ہر ویلے اتھاں رش ہی، کیونکہ اتھاں کیا آہدن، 1.25 لکھ بزرگ، اولیاء اللہ۔ بہت زیادہ ہوندی ہے۔ ایویں ڳالھ ہے کہ نہیں؟ تے اے سی ملتان the gate, اساں جتھوں انٹر تھیا سے، ہݨ ویندے پئے واپس۔ تو گھم گھما کے اساں آ چکے ہیں مین دربار دے سامݨے۔ تے اے ساݙے بہاؤالدین زکریا دربار، ماشاءاللہ، سبحان اللہ، اللہ دے پاک ولی اور ملتان دی شان۔ تے کافی عوام دا رش ہے۔ اتھاں کن وی اساں آئے ہاسے پہلے، پہلے وی کئی دفعہ آئے ہیں، لیکن ہݨ اڄ آئے ہیں، کافی عرصے دے بعد اڄ آندے پئے ہیں۔ ساکوں ٻہوں اچھا لڳے اتھاں آ کے۔ بھیا ایݙو اپݨے سیلفیاں شیلفیاں بݨیندا کھڑے۔ چلو اچھی ڳالھ ہے، اے وی ہک ہوندی ہے۔ تو اے سارا پراسس گھم گھما کے اساں ویندے پئے ہݨ واپس، واپس اڳلی جگہ تے جیڑھی تے ویندے ول او وی تہاݙے نال شیئر کریسوں نال نال۔ تے ہݨ ویندے پئے اساں واپس۔ دوستو، اساں آ چکے ہیں ہک ٻئی جگہ تے، تے او جگہ ٻہوں خاص ہے۔ او ایویں ہے کائنی، ہک نظارہ تہاکوں ݙکھاوݨ والے ہیں۔ او نظارہ کیڑھا ہوسی؟ انہاں کوں تھوڑا جیہا او دا کر گھنو۔ ہیں؟ اے سی خوبصورت نظارہ ہے، ریسٹورنٹ بݨ چکے ہوئے ریلوے والا۔ اے ریلوے دے جیڑھے ڈبے نقارہ تھن، انہاں کوں انہاں چا تے اتھاں کن رکھ ݙتے قلعے دے بالکل ہی سامݨے۔ اتھاں کن ریسٹورنٹ بݨ چکے۔ اے سی بابے جی ہوریں ریسٹورنٹ چوں مستفید تھی کے آندے پن۔ تے اے ٹرین دے ڈبے کوں انہاں کیسا خوبصورت اور لگژری انہاں ہوٹل بݨا ݙتے۔ آ چکے ہیں واپس اپݨی بائیک کول، گھم گھما کے کافی دیر ہݨ تھک چکے ہیں۔ ایندے بعد ڄلدے ہیں، کوئی کھاوݨ پیوݨ دا سماں کوئی ٻدھیندے ہیں، کیونکہ صبح دے آئے ودے ہیں، ول کیویں بھیا؟ بالکل، بالکل۔ ایویں ڳالھ ہے کہ نہیں؟ سارا ݙینہہ تہاکوں پتہ ہے، ٻہوں ٹائم لڳ ڳئے ساکوں۔ ٻہوں ٹائم لڳ ڳئے۔ پہلے بورڈ دے وچ، ول ہݨ اتھاں گھمے پھرے ہیں تھوڑا جیہا۔ اے موٹر سائیکل اپݨی اتھ کن کھڑی ہے، ملن ہاس۔ تے موٹر سائیکل اتھوں آپاں ریسیو کرینے ہیں، ایندے بعد ڄلدے ہیں واپس۔ چل بھئی استاد۔ چابی ݙے، چھک آپ ڄلے کو۔ چابی میں ݙیواں؟ چابی تیرے کول ہے۔ ڈرائیور توں ہے، میں ہاں؟ توں کڈھ ڄلے۔ چلو ٹھیک ہے، مرینے سلفی کوں، ڄلدے ہیں ول واپس۔ آ جاؤ۔ ملتان کوں کریندے پئے ہیں الوداع۔ اساں پہنچے ہیں اس ٹائم جوس پوائنٹ دے اُتے۔ ملتان کوں الوداع کر کے ویندے پئے ہیں واپس اپݨے گھر کوں۔ ساݙے کول آ چکے جوس، تے جئیں دوست بھرا پیوݨا ہووے، تے باقی اے مارکا اے وے ٻیٹھے وے، میں ویڈیو دے ہی اچ ٻیٹھاں، اے میݙا گلاس ہی پیو وے۔ میرے کو پیاس لگی ہوئی ہے اس واسطے۔ پیاس لڳی پئی ہووے تے میں ویڈیو بݨیندا ٻیٹھاں، میݙا گلاس وی چیندا پیا ہووے۔ ٹھیک ہے دوستو، جوس پی کے ول انشاءاللہ گھر والے پاسے روانہ تھینے ہیں واپس۔ دوستو، آ چکے ہیں واپس اپݨے شہر قلعہ وال۔ ماشاءاللہ، اتھاں کن ہݨ آپاں کھاسوں روٹی، کیونکہ اتھاں نہیں کھادی، ٹائم ہے تھوڑا، دکان دی وجہ کنوں ول اتھاں جلدی جلدی واپس آ ڳئے ہیں۔ الحمدللہ دوستو، کھاݨا ساݙا آ چکے ساݙے کول ریڈی، سامݨے ساݙے بسم اللہ ہوٹل دی روٹی، اوندے بعد اے سئیں ساݙے کول مچھی اور ساݙا اے بھرا، جیندے کولوں برداشت بالکل نہیں تھی ڳیا، ساݙے ویوراں کولوں پچھا ہی نہیں سی بھئی میاں کھاندے وے نہیں وے کھاندے۔ اے سلاد، اے ساݙا رائتا۔ جی ݙسیندے پیا وے کجھ۔ میرے کول بکھ برداشت نہیں تھی۔ ہاں، سئیں آخر ملتان آئے وے تے ملتان والا تاں کجھ کھادی کائنی، جلدی نال اتھے ہی آئے ہیں پئے۔ دوستو، اگر کہیں کھاوݨا ہووے جی، بسم اللہ والا نال اساں کھاندے پئے ہیں۔ ایندے بعد، کھاݨے دے بعد ول ملدے ہیں انشاءاللہ۔ الحمدللہ دوستو، بسم اللہ ہوٹل توں اساں روٹی گھدی کھا، ہݨ ویندے پئے ہیں واپس۔ کجھ دکان دا سامان چاوݨا، او وی چینے، ایندے بعد سدھا ڄلدے ہیں گھر، ول ملدے ہیں انشاءاللہ۔ بیک دوستو، ملتان توں آ چکے ہیں واپس اپݨی دکان دے اُتے۔ ماشاءاللہ، الحمدللہ، خیر خیریت نال۔ تے اڄ دی ویڈیو دا کریندے پئے تھیں کہ اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔